رانجهن! رانجهن! بيهه هتي! رانجهن! ڪاڏي ويو آهين؟ ۽ تنهنجي ٻڪرين سان ڪير آ؟ نازا مان ٻڪرين کي ٽاريون ڏيئي آيو آهيان. پاڻي ڀرڻ ويو هوس. تنهنجون ٻڪريون ڪاٿي آهن؟ منهنجون ٻڪريون اتي ٿيون چرن. رانجهن نانگ! نانگ! ڪاٿي آ نانگ؟ واهه جو دلير آهين. نانگ چوڻ سان ئي تنهنجو ساهه نڪري ويو. نازا منهنجي دل تي هٿ لائي ڏس چري هاڻي به منهنجي دل ڌڪ ڌڪ ٿي ڪري هانء ڦاڙيو ئي منهنجو. سچ چوندا آهن رانجهن نانگ جو کاڌل نوڙي کان به ڊڄندو آهي. ڇو ڪونه ڊڄندس ڇو جو آئون موت جي منهن مان بچي آيو آهيان خوف ته ٿيندو نه چري. سچ ۾ رانجهن اسان جو ته ساهه ئي نڪري ويو هو. مان ڏاڍو رني هيم تنهنجي لاء. سچي نازان تون منهنجي لاء رني هئين؟ ها رانجهن مون کي ڇو نه تنهنجو ڏک ٿيندو. مون کي ڏاڍو ڏک ٿيو هيو. ڀلا اهو ڇو؟ توکي منهنجو ڏک ڇو پيو ٿئي؟ اهو ان ڪري مون سوچيو جيڪڏهن توکي ڪجهه ٿي ويو ته منهنجون ٻڪريون ڪير چاريندو؟ ٻڪرين جي ڪري؟ ٻڪرين جي ڪري ڏک پيو ٿئي؟ ها؟ ها ها، اويل سويل مان ناهيان ايندي ته تون منهنجون ٻڪريون چاريندو ئي نه. معنيٰ تو جنڙيء کي منهنجو نه، پنهنجي ٻڪرين جو ڏک ٿو ٿئي، ائين نه؟ ٻيو ڇا؟ ڇا جو ڏک ٿيندو؟ تون ته منهنجو ڌنار آهين. ڇا؟ مان، مان تنهنجو ڌنار آهيان؟ سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.